چینل ءَ سبسکرائب بکنے و گھنٹی ءِ بٹن ءِ پچ کنگ ءَ بے ہیال مہ بیت۔ اے پدا حرم ءَ را بند کتا، اے چونیں ترس و خوفے تو وتی سرا حاوی کتا؟ اے چونیں مصیبت، اے چونیں یعنی پریشانی تو وتی سرا حاوی کتا؟ تو پوری دنیا دیما وتارا دشمن شاد کت۔ پوری دنیا۔ انو یک روچے من دیست ذگریانی مچرا لکھتگا کہ بھائی رجب ءَ میا ادا ذگر خانہ کہ کرونا انت تو شمارا کرونا انت مکشی۔ اگر ذگری وڈکا سمجھا کہ یک نمبر کٹکی کافر کانٹش پہ۔ بلے تو پچیا؟ آرا خدا ءِ سرا توکل و ایمان نیست، آرا پیغمبر محمد رسول اللہ ءِ سرا ایمان نیست۔ اگر آ یا پری نا سب پر ہوتی بند بکن، بلے تو پچیا؟ نماز 2 منٹ کے لیے پڑھا و ختم۔ اللہ ءِ عذاب ءَ بزور دعوت بدے۔ اگر تو مسیت ما شما نشتگن دے قسم ہے، اگر یک کرے ترسی کہ من چو مردم نشتگن منا کرونا کی، ارا کرونا بگرا۔ ترا ای ترس است؟ بگوشت۔ چی ترس کرونا؟ اگر موتی کیت تو وپتگیں وابا مرے۔ ولو کنتم فی بیوتکم۔ اللہ گوشی تو تی لوگا منے دمودا ما موتا تی سر را دگتی موت اتکا۔ بابا موت چی ترس؟ اچی شومی و بدبختی۔ بازار بند، بازار بند کنی، غریب کہ روچی روزانہ مزدوری کہ کمان اشرا تی پت لاپ بودا۔ اشرا کیا لاپ بودا؟ اے روکار کیا؟ اے روچا کہ 800 کلدار، اشی 800 کلدار، اشی مزدوریا۔ ترا کلام ربانی بجنات۔ ایشرا کئے دنتی؟ پت ایشرا داں؟ بازار بند کرو، بازار بند کرے۔ تو وتی ہفت نسل واسطہ زرین کرے، اے چون بکا؟ ترا اللہ ترند سرا بکپات۔ خدائی قہر تئی سرا نازل بباتا، تو زندگی قابل نہ۔ پدا ہمیں شوم و شاندہ میں سرا حاکم، ہمیں بدبخت میں سرا حاکم۔ سر کلام بجنات۔ تو منی عزیز، اللہ پاک قرآن توکا فرمائنی کہ یونس ماہی لاپے توکا منا یاد کو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ساتھی، ہمیں جمعہ واز سرا نو ایس ایچ او اتکا کہ بیا ترا لوٹگاں تانا، من شے روگاں، انشاءاللہ دعا خیر بکنت۔ ٹھیک ہے نا، ما کلپی منا پیش داشت کہ تو گوشتا ہر کا کرونا ترسی، ارا خدا کار و چی، منی مقصد ہی نہ بوتا، گوشتا مخلوق مردم انچو ترس ما باں، باقی من گوشتا احتیاط مکنے۔ سمجھتے نا؟ نو ہمیش انشاءاللہ ما روگاں، من گوشتی منی گاڑی بہ، من وتی گاڑی تو۔ شریں دعا بکن انشاءاللہ، سلامت بات ات۔ آورتگی تانہا و پدا من ہمشیں اتکگا تا ماشاءاللہ منی نیمگا، ما ہمشیں اتکگا تانہا۔ تو بہرحال منی اگر پوری وازار اگر گوش بداشتیں تو آرا مکمل معلومات بوتگت کہ من چی گوشگاؤں۔ شروع چی من گوشگاؤں کہ اے یک وبائی بیماری کرونا، اور ہر وقت ما اے گپ جتا کہ بھئی کرونا یک خطرناکی بیماری، ایشی چی وتی حفاظت واسطہ ہرچی کہ حکومتی اقدامات ہستاں آنی سرا عمل بکنت، اور مطلب دست شودگیں، یک جاگہ مطلب مچ و میڑی مکنت، اے چیز تو ما ہمیشہ درستی مردمان یعنی کہ اے چیزاں ما گوشتا۔ اور باقی ایشیں کہ سورہ نمل توکا اللہ پاک فرمائنی، وقتی کہ یک مور یارا محسوس بوت کہ سلیمان علیہ السلام لشکر پیداکیں، گوشتی، وقالت النملة یا ایھا النمل ادخلوا مساکنکم۔ او موراں برو وتی لوگاں، چیا؟ لا یحطمنکم سلیمان و جنودہ وھم لا یشعرون، کہ سلیمان گوں لشکر شمارا لگت داں، شمارا آرا معلوم بھی نہ بی۔ تو یک موری وتی قوما را خطرہ چی بچانے واسطہ گوشی لوگا ببیت۔ تو اے گپ الحمدللہ ما جتات کہ بھئی تعاون بکنت، مطلب ایشی حفاظتی اقدامات بکنے۔ منی پوری واز مقصد ہمیشیں کہ اے اللہ وبا ہاں، آسمانی وبا ہاں، ایشاں چی ایشی کہ حضرت یونس علیہ السلام قوما چون شتو فریاد و زاری کو، حالانکہ پیغمبر کو عذاب پیداکیں۔ حالانکہ نبی وقت زمانہ گوشت کہ عذاب پیداکیں، ہچ شک نہیں عذاب توکا۔ آ قوما چون کو شتو اللہ کرا گڑگڑائیں۔ یونس علیہ السلام شو دریا، اللہ ماہی لاپے توکا جاگہ دا۔ پدا یونس علیہ السلام آت تاکہ قوم درو سدرتا۔ تو اللہ پاک فرمانی، بچارے یونس قوما کہ چہ پیما وتی، مطلب اشیں کہ وتی توبہ بارگشت کو۔ بھئی مین مقصد ہمیشیں کہ بھئی کرونا چی انچو خوف جو مردمان دلے توکا ہیں، اے یعنی بجائے اللہ خوف دلے توکا بیت اور وتی حفاظتی اقدامات ہم بکنت۔ چی انو سجے دنیا توکا کرونا پیلتا، یعنی کہ چین بہ بی، ایران بہ بی، اٹلی بہ بی، یا دنیا کجام ملک بہ با، ظاہر ہے آنی کرا انچو انتظامات است تو آ پریشان ہیں، مئے کرا چی انتظامات است؟ تو منی مین گوشگ ءِ مقصد ہمیش انت کہ وتی اللہ ءَ راضی بکنیت کہ وقت اتکا اللہ ءَ راضی کنگے۔ اگر کسی ءَ پورا بیان گوش داشتا تو زان کہ منی موقف چی بوتا۔ و باقی ایشیں کہ صاف ظاہریں کہ بعض مردم مخلوق ار ترسینی، من اللہ رسول حدیثی پیش کو، لا یحل لمسلم ان یروع مسلما، کہ جائز نہیں مسلمان واسطہ دومی را خوف زدہ بکن، مفتا کسر خوف زدہ مکنے۔ و واقعی بلائیں وبا اتکا، یہ بلائیں مصیبت اتکا، بلائیں پریشانی اتکا، انتظامیہ کو مدد بکنت، انتظامیہ شمے خیر واسطہ شمارا گوشیت کہ وتی مطلب لوگانی توکا چیزی روچ محصور ببیت، وتی مطلب زیادہ رش کشانی توکا مرویت، وتارا حفاظت بکنیت، وتی چکانی حفاظت بکنیت اور وتارا ای وبا چی ببچارینیت۔ اور ما انتظامیہ انشاءاللہ شکر گزار ہوں۔ سلامت بباتیت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کلیں بلوچاں، میں کلیں راجاں شورا ما یک دست بندی کہیں۔ کلیں ملا اعجاز ایشی کہ میڈیا توکا گپی تکے مردمان بددعائی کنگا، ملا اعجاز ماشی لوگا مگے مبو تانا، اشر بازی ما لٹی دا۔ اشر ما ہمیچو لٹ جا توبہ ہم کتا ہو، ما وت جند من پولیس کارا ہیں۔ او ایشی ءَ ما ہمیچو لٹ ما جتا، گوشتگی مرچی چہ بعد منا توبہ میڑیں گپے جن نہ جئیں۔ ما گوشت شریں کہ تو اے مردمانا تو بددعائی کنگا، اے درا مسلمان نیاں، تو اے ڈولیں مردمانا بددعائی کنگا اے۔ انو کجام مقصد مردما، کجام مسلمانی کہ مردمانا بددعائی کن؟ تو گوشے ما ملائیں مردمی ہوں، یک ملائیں مردمی، مردمی را شریں مسئلہ دعا و ہیری کنت۔ تئی گپ ہمیش کہ تو مردمانا بددعائی کنگا ئے۔ من سنگت دستاں بستگ، من و پولیس ءَ کارا۔ ملا اعجاز ہمیش انت۔ ملا اعجاز دے کار نیست، شپ نو بھی ہر کسی ریکارڈی را دیں، پشتا گونی جواب بعد ہفت تک جیل بکتی۔ بارش جیل کیس بزگ چتو بو۔ انا، آئی بھی ٹائم پاس بھی، آئی چہ نہ کشاں کہ آئی بھی ٹائم پاس بھی۔ ملا آئی بدے مردے نہ، ٹائم پاس کرنے بیچارہ۔ نہیں، پاکستانی ملا فتوا داتا شی، ملا اعجاز وجہ شی، جیسے بیماری اتکن شی، بھی ناجائز فتوا دے گا، شریف مردم بدنام کرنے، ہمیشی وجہ شی اتکن شی بیماری۔ یقین مگوشے تے گل نہیں دی بس۔ اشی نام مرچی باندا اشاں گوتا کرونا وائرس چے، ملا کرونا وائرس چے ہمید، اشی نام گوتا مرچی باندا اے سجیں مردم اشی ملا اعجاز اشی کرونا وائرس علاج ہیں شما۔ تو من ای سالا زکات مستحق کو، اگر کسی منی سرا زکات داں، آ انشاءاللہ ڈبل ثواب حاصل کن، تاکہ منی وام ادا ببن، تاکہ منی ہمی قرض ادا ببن۔ اللہ جزائے خیر بدہ ہر یکیارا کہ ای چیزے توکا منی غمے توکا ترا اللہ حکم دیگا، من نہ دیگا۔ اللہ فرمانی والغارمین، آ کہ وامدار آئیے وام ادا کا اور جائزیں مقصد ہمیں وام کتا، وتی لوگے وتی